بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں ما سلمان بلوچ شمارا منی مراگش ماہ رمضان ءِ تہا۔ توحید اللہ سبحانہ و تعالی ءِ طرفا چی یک مزنیں نعمتے۔ یکے کہ اگاں توحید ءَ سرپد بیت و توحید ءَ زانت و وتی زند ءِ تہا توحید ءَ آرت، آ مردم کامیابی۔ توحید چی چیزے؟ توحید اللہ سبحانہ و تعالی ءَ را ہر چیزے توکا تہنا یک منگی۔ توحید ربوبیہ کہ رب، خالق، مالک، مدبر، رازق یکے اللہ سبحانہ و تعالی۔ توحید عبادت کہ الوہیہ گوشنتے کہ عبادت ءِ تہا مئے تمامیں عبادت، نماز، روچگ، زکوٰۃ، حج وغیرہ سجیں اللہ سبحانہ و تعالی واسطہ آں۔ او اسماء و صفات کہ ہمچو کہ نام آں، آ درو اللہ سبحانہ و تعالی گاں اور آ نامانی سرا قادریں ہم۔ اے توحید اے۔ اے توحید ہما نعمتے اللہ سبحانہ و تعالی کہ اشی برکتا اللہ سبحانہ و تعالی وتی رحمتاں گوں مردما جنتا مان کن۔ انسان ءِ زند ءِ اے دنیا ءِ تہا 60 سال، 70 سال گوستا شتا، بلے آ توحید ءَ سرپد نہ ایں۔ عجیبیں گپے، عجیبیں معاملہ ایں کہ اے دنیا ءَ وتی لاپ ءِ واسطہ بزنس و سکی، تجارت سکی، انجینئرنگ کن، کس وتی مات ءِ لاپ ءَ چہ ڈگریاں زیری دن نہ، بلے اے دنیا ءَ وتی لاپ ءِ واسطہ، وتی لاپ ءِ شوہاز ءَ درستیں ڈگریاں زیری و درستیں کارا کن۔ بلے ہمے وتی جندا، وتی لاپا جہنم ءِ آس ءَ بچائینگ ءِ واسطہ ہچ نہ کن۔ کم و توفیق بہ بی مردماں توحید سکگ ءِ کہ توحید ءَ بزاں و سرپد بہ بی کہ انبیائانی دعوت، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ 13 سال مکہ، 10 سال مدینہ، 23 سال ءِ دعوت توحید ءِ بیتا کہ تہنا یک اللہ سبحانہ و تعالی عبادت ءَ بکنے، آئی ءِ گوما کسے شریک مکنے، آئی ءِ گوما کسے جوڑ مکنے۔ رزق دیوک اللہ سبحانہ و تعالی ایں، اولاد دیوک اللہ سبحانہ و تعالی ایں، مشکلانی آسان کنوک اللہ سبحانہ و تعالی ایں، بیمارا شفا دیوک اللہ سبحانہ و تعالی ایں۔ ہچ مردگانی طاقت نے، ہچ قبر والیانی طاقت نے، ہچ امام و ہچ فقیر ءَ اے ڈولیں طاقت و گنجائش نے کہ آ مردمانی اے کارا شر بکن، پرچا کہ اللہ سبحانہ و تعالی آ صفتاں۔ نی انسان بایدے اے چیزاں بزاں و اے چیزے سرا عمل بکن کہ اگاں یہ دنیا و آخرت ءِ تہا کامیابی لوٹی۔ گڑا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے توحید ءِ سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں و مارا شمارا شرک ءِ پیمیں بدیں عملا چی بہ بچائینی۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔